بسم الله الرحمن الرحيم ولقد أخذ الله تاگی سراغستی دا اللہ میثاق بنی اسرائیل وعدد بنی اسرائیلنا وبعثنا پورتکڑی منگا منو مسنے عشر نقیبا تدین دولس مشران وقال الله ویلی والله انی معکم یقینا زتاس سرائما لئن اقامتم الصلاة کچرت تاسو قائموی مزلرا وآتیتم الزکاة ورکوی زکاة وآمنتم برسولی او ایمان راوڑی پا پیغمبرانو زما وعزرتموهم او عزت کوئی ددئی تایید کوئی ددئی ملاتړ کوئی ددئی واقرضتم الله قرضا حسنا او قرض ورکی تاسو الله لرا قرض خستا لو کفرن عنکم سیئاتکم خام خالر وکم ستاسونا تقریبون استاسو بوجون استاسو ولو دخلنکم او دن بکم تاسو لرا جنات باغونو تا تجری چی بیگی با من تحتها الانهارو لاندی داغی نوالی فمن کفرا چاچ کفر کو بعد ذالکا پس دینا فقد ضل سواء السبیل فاکتاگی سرا گمراہ شدلار نیغنا فبما نقضیم میثاقهم بسبب دما تولو دی وادو لرا لعناهم لعنتکم بدی باندی وجعلنا قلوبهم قاسیا او گرزول منگا زلنا دی تکتور یحرفون الکلمہ بدلی کلمو لرا عن مواضعه دزاین خپلونا ونسو حظا مما ذکرو بی او هر اکڑا غبرخا چی پنور کڑشو دی تپاغی سرا ولا تزالو او ہمیشہ بی دی تطلع ولا خائنت چه خبریگی باپ خیانت بانی منهم ددینا الا قلیلا منهم مگر لگ ددینا فعفو عنهم عفو کدیتا واسفح او مخت واروا ان اللہ یقینا اللہ يحب المحسنین من کید نیکانو سرا ومن الذين داغ کسانونا قالو چوائی انا نصارا یقینا منگا عیسایانیو اخذنا غستی و منگا میثاقهم وعد دینا فنسو حظا مما ذکرو نو هیر اکڑا غبرخا چی نصیحت ورکڑشو بی پاغی سرا فاغرینا بینهم العداوتا واچول منگا راتی زکڑ منگا پمنز دی کی دشمنی والبازا و تربگنی الى یوم القیامت ترزد قیامت پوری وسوف ينبئهم الله وزرد چی خبر بکدی لاللہ بما كانوا يصنعون بسبب داغی چی دی کولا